معلمہ ملتمس سنت نیاز کی محترم برادر نواز خان محمد خان نعت خان از محمد جمشید تشریف بیار بارگاہ رسالت میں نذرانہ عقیدت پیش اور محمد محمد صلی اللہ علیہ وسلم انشاءاللہ ذات طویل بھی است محفل به طرفی منزل خرامانده است و بسیار کم فرامانده و از تمامش گزارش است که انشاءالله رات کو کدام کمی باید ندید باید بیشتر با آواز بلند صلوات در محمد و علی محمد صلی اللہ علیہ وسلم اس کے رستے کے سبھی سر منور دیکھیں جس کے چہرے کی طرح چاند بکھر کر دیکھیں اس کے رستے تیرے دربار پہ نازا ہے زمانہ سارا تیرے دربار پہ نازا ہے زمانہ سارا تیرے در کے تو گدا کر بھی ابو ذر دیکھیں اس کے رستے درود پڑھ دیجیے محمد فارسی نعت کونا نعت اس نے اجازت حاصل گل از رخ داموختہ نازک بدنی را بدنی را بدنی را بدنی را گل از رخ داموختہ نازک بدنی را بدنی را بدنی را بدنی را بلبل سے تو آموختہ شیری سخنی را سخنی را سخنی را سخنی را گل از رخ آموختہ ہر کاس کے دبے لال دورا دید بدل کو ہر کاس کے دبے لال دورا دید بدل کو حقاقچ خوش گندہ حقیق یمنی را یمنی را یمنی را یمنی را گل از رخ داموختہ خیات ازل
دوئی جامے سروے چمنیرا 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 بلبل سے تو آموختا نازک بدنیرا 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 از جامے پہ چار رضا ید سلامی از جامے پہ چار رضا نید سلامی بردر گئے دربارے رسول مدنی را مدنی را مدنی را مدنی را بلبل سے تو آموختا شیریں سخنی را سخنی را سخنی را سخنی را نہایت خوبصورت انداز خوبصورت آواز خوبصورت علامت صاحب اس کا مزید آواز بلند صلوات